ፋይል የከትፍየ ከመይ ጌርካ ተጥፎ ፋይል ስሩ ካሜራ ለሓዘለይ ማለት መጀመርታ ለዋግዕንን ድሓርን ኣነ ብሕጊ ክሕዘካ እብስሩ ገዝካ ኸሊኻኒ ኣመናጭካ ማይካ ይበቃ ክወስድ ሽማቃ ማይካ ስለ ማይካ ኸጭናቕ ስለ ናየ ኸጭናቕ ሕዝለኳ ስለሚ ኢልካ ከተዋጋ ነኸቃ ኢድካ ሰቂልካ ምናምነካ ችግር የውሉ መጀመርታ ነበረካ ትሕትና ሕዚ ሓደ ይኮነ ይብስሩ ኣብርሃም ግን ኣይብልበይ ኣነስ ሲሬሽ ከጥፍየ ኣይተጥፍን ፋይልካማ ሰላም ሰላም ናይ ሙሴ ሻኩር ዩቲዩብ ቻናል ተከታተልቲ ሎሚ ዓንቲ ፍልይ ብዝበለ ብፕራንክ ኢና መፅና ዘለና ሎሚ ዓንቲ ፕራንክ ንገብረል ሓሰብና ዳትሕሽ ድራማ ዝሰርሕ ተዋሳኢ ዓወት ኢና ናብ ባክ ዩቲዩብ ኢንተርቪው ስለዝፀዋዕኒ ምስ ካሜራማን ኮይና ኢና ፕራንክ ንገብሮ ኣጋጣሚ ማይክ ረሲዕል ይወፅዮ ኣጋጣሚ እዚ ሓሳብ እዚ ነጊሮ ዮ ካሜራማን እውን ክሕግዘካ መወዳእታ ካሜራ የጥፎ ኢልኒኒኦ እዚ ፕሮግራም እስካብ መወዳእታ ከምትዝናንኢሉ ተስፋ ይገብር ንዚ ቻናል እዚ ሓድሽ ዝኾንኩም ተሃሊኹም ላይክ ሸር ሳብስክራይብ ከይትርስዖ ናይ ሕሉፍ ናይ ፍቅሪ ሂወት ታሪኸይ እዚ ይመስል ነይሩ ባጊቲ እውን ኣኽቢርኩም ስለ ዝዓደምኩም ካብ ልብየ ዘመስግን ወዲና ዶ ናተደወለኒ ኢኸ ነይሩ ቃ ንዓኸለ ኣወታዚኣር ምፍትሐለ ኣብ ካልእ ስራሕ የራኸበና ኣብ ካልእ ስራሕ ስሳኻ ብዙሕ እየ ክሰርሕ ዝደሊ እዎ ሞ ብዙሕ ማ ንሰርሕ ኮይና ብራዘር ተድና ተባሂልና ነይረ ኢንተርቪው ገረካ ሞ ዝለልካ ንባሃኒ እተረድን ሸኩር ኣርክ ሻንሰት ድሃድላ ሻንሰት ንኮልና ችግር ውን ንሓደ ክልቲ ሰባት ዝመፁ ሞ ንዓም ንቐርፆሞ ኢንተርቪው ምስ ገረካ ለይ ትምህርቲ ሕዘ ሌላ ክዲ እንታይ እዩ ኣይተርድን ሸኩራ ተኾን ነይሩ ደካ ታሪክ ተባሂልና ኣቲና ኢንተርቪው ገረልካ ሞ ድሕሪኡ ክንዲዝኽካ እዩ ከምኡ ግዕና ድ ይድውለለሎ ተለቂሐ እየና ልክኸስ መጀመርታ ክኣቲ ተለኹ ብትሕትና ተቐቢልካኒ ካብኡ ግን ቴንኪዩ ኢልካ ኣኸ ኮትሰድንላ ለካስ እዎ ንክብሪካ ኣኽቢረይ ስኒካ ኹ ለካስ ከመ ክብሪ ማለት ሻው ማልዲ ብካሊእ ስራሕ ንጋኒእና ኢልካ ምውፃ ድዩ እንታይ እሙ ዳ ገብር ነርን ሻኩራ ኣርኪ እንታይ ና ተባሂልና ዓውት እንታይ ና ተባሂልና ኮይኑ እዚ ተረድአ ንስኮ እዩ ኣሽኢልካ ኢንተርቪው ትራንስፈር ገብረልካ እየ ኢልካኒ ኮይና ኣቲና ተረዲካ ብእምነት ኣነ ኢልካ እምነት ኣይትጠልም ማዚ ኢንተርቪው ገብረልካ ይ ትራንስፈር ገብረልካ ይለልካኒ ይ ተቐልድ ኢካ ዘለካ ብራዘር እንታይ ለቕልድ ዋ ወይ እዚ ፋይለ ከጥፎያ ነቃ ስሪ ተኻሪና ዝኮኑ ክንደይ ውጭ ገርና ሰሪሕና ናይ ውጭ እስካ ናይ ውጭ ከኢካ ትርኢ ኣለካ ተረዲካ ዲ ናየ ከመሰለ ይኮነ ኢሉ ከጥፎም ዝኩላይ ሰዓት ሰውየ ኖኖ ሰዓት ሰውየ ከይመፀይ ክዓወት ናደወለለይ ኳ ኣነ ስራሕ ስለንሓዝኩ እየ ንዓፅ ኮ ነረ ልቃሕኒኒ ሽካ ሓደ 1ሰርተ ትራንስፈር ገለለይ ክልቴና ንጠቃቀም ኣለና ኮይና ለካስ ረ ሰዓት የብለይ በቃ ቤዛኻኒ 1,000 ዝበሃለ ርኣሎም ስረይ ተዛረብኩን ብራዘር 1,000 ቅርሺ ሲ ከማዕዚኹም ኢለካ ኣነ ናማ ዓወት ኣነ ኣኽቢሮ ዶ መፅካ ኒኹ ተረዲካ ብታሳኻ ልልካኒ ቃል ኮይ ከመኢልካ ቃል ትትሕስ ዓሰርተ ክካ ኢልካኒ ተስማዕሚ ኢና ካብኡ ግን ኢንተርቪው ምስ ገብሩክልካስ ኣውፃዮ ኣብሎ እንታይ 1,000 ዝበሃል ኣነ የውጋዕ ኮኑ ተጋጊኢካ ኒኻ ብራዘር 1,000 ማተለል ትራንስፈር ገለለ ኣካውንቲ ክነግረካ 1,000 ዘይትረኽበሉ ፕሮግራም ከመይ ገረማ ኣካውንቲ ማ ክነግረካ ረለይ ንረክበለይ 1,000 ከመኢልካ ለይ ትግኒ እንደደ ተናጊረ ክንደይ ናይ 7 ዓመት 8 ዓመት ሂወት ታሪክ ዘኪረ ለዋጋዕ ካለኹ ፀወታ ኣመቂሮ ዳኣነ ተረዲካ ትክክለኛ ታሪከ ደ ነጊረካ እኒኦ ሞቲ ታሪከይ ኣነ ብያስ ኣብ ናይ ዓለ ዩቲብ ተፅዕኖ ክንደይ ቅዕ ገንዘብ ግኒ ብዙሕሊፈዮ ናሃውክካ ሰሜልካ በቃ ኣነ ፋይለይ ከጥፍየ ቃ ፋይለይ ከጥፍየ ስሩ ካሜራ ዝሓዘለይ ማለት መጀመርታ ለዋግዕንን ድሓርን ኣነ ብሕጊ ክሕዘካ እዩ ብስሩ ዓወት ከመይ ግበሪ ዓብይ ናብሉ ካስ ኣንክቢር ዓብይ ዘይፀዊዕካ ትብሎ ዘለካ ግን ስርደካ ኣሎ ድዩ 1,000 ክበካ እየ ችግር የለ ናየ ፕሮግራም ናትካ መስዋዕቲ ጌርካስ ምፃእድልካኒ ካብኡ ኢንተርቪው ተገይረ ኣነንሎምዓንቲ ቅድሚ ሰሙን ኮ ቆፂረ ቅድሚ ሰሙን ቆፂረ ሲ ዋላ ቅድሚ ሰሙን ይኮን ኣነ ኮ ስራሕ ሓዲገ ኮይ ብዛዕኻ ናይ 7 ናይ 8 ዓመት እናዘከርኩ ክንደይ ናክትፍ ክነሩ ከመኢልካ ስኻ ዓወት ብስሮ እንድሕር ከምሉ ይኮን ኣነ ይወካ ሙሽክ ደማ ሸ ለማ እንዲ ኣነ ሽሕተኒ ድምነካ ኮ ኣለኹ ሰሪሐ እዮም ወስ እዛ ሰራሕ ኳስ ገንዘብ ሃበን ክእለካ ኣለኹ ጠፊእካ ዶ ይ ዓወት ይ
أسرحاني هو كل قزولة كانوا تردي حن. مش وده أخمن متى متخاطة بقى جزك يا خلي خاني أما ناتك. شو ما كمايك هي بقى كوسيد شو ما كا. مايك أصلا مايك أختنا سلنا يا خيتنا. أنا مكبر شكرا. باي. رأي كبر كبر ناس ولا أحني هزك على عبلا كم دمن من خك حن. سكاس هفتامي خان. قرلي. أي قرلي. قرلي. متى رح أدي مخنا نخاز استوديو يري لهي. مس استوديو س. سكوم وين أتيش شكرا. باي. أريد صعب. أوراهم بيجي نأخذ زخون أنت تغير كاني. هاي نأخذ تغير. هسه شو بقول خاد نواحن كان. هي وتاريخ كافي لورن يخنا هذي. أردك. مو أنا علي تتصنعها. وا. هندي جنزة يجينا أنا نعلي. كأنه كان هندي مسوات هندي سرح هذي جيمات يكان. سلام عليك بدي خمس عشر كفل تجربة اللي فاتت شوي. أي. أنا كيف بك فيديو سي وكأوي كتف عيا زيا. عزات لنا. كتفاية نحق نخد كاميرا خي تطفل لي كم يجي كتطفل مع مرزي اه كم يجي كتطفل واه خمزي تسمع معنا حرقو مي بالن انا كاو خد تسوي تاي قوركم كومو ريلي زوغع كان يغو واه ارى ريلي زوغع كان دخيا خمي عانا تزي انا شوزيس من ميتة اوكل نسكا حزي تاي من ميتة اوكل سوز كالمودو سلزل رايا تقول لاي ماتي ناس ادنا تسارنا لخي تطعون كل قرتل ريزلت كي ترايين بنا هاي ريزلت حريف كرأي زي حريف كرأي لك الله نحي أمانني لغحني أنا حسيت شحبي كافة عن عم تقبل خني رب سر جنس راح حد يقصر المات أخو بيزنس فيزي صرت مخاينة أبو بيتر باي أنا مش حتوقع اللي دخي مني كابوس إحنا أتوقع خسر لنا رحمة هيك أدخي مني أنا أغلب بالخوض تعطي خم خيرها باي أنا متفيدة ده متفضل كاز فيديو أبو مولو فيديو كتفا يا كاز هيك تكم خو مالت هيك تكم يعني أدفع خيو شان أدفع أول كل كدفع خيو كأستي أحد تكم تكم مستنبرن سخن عين حر لها خن ما تايت قم يعني أو شو كو وعسو سعرش نخفالد نسيزو نخجانا بيزنس يزي بيزنس يكو لك الله ولا برومو تقر سخ سخ تكم ولا خصو فيديو دراما تزخن تتدرى درني دس مولاني باك شو قمس أنا ندعت خوفيلو سرعي سلزي فلتي أواقي إناك قريو ليل خنكم أنا هو أبين ناس للخونا دي كالخات عطفلا أنا بيجي خطرك قاعد نبصرك على زبال عطسي في فلتر. هذا لو كسر ميل خاطوا واقع إنك إدك صغير خلنا هناك. شجرهولي. بجمر خلنا ركعة تحتنا. حزي حد يكون يبصر. ليه قانا بصر ليه قانا يا. بحرية. همزة زاي. هاي همزة زاي. طبعا إذا كان بحرية يا. تفينا ركعة حزي نيجازي تنيا تسبع. هذا ما هني تري لك ركعة سيس بين لي. هذا. كمين أمونه كان تبرزر. كم تها. هل خوني هنا كهان نبدأ. سومن ولا ما أدري. سومن. أنا أنا سيوت إكل لك الله كأزياء نحليها وخان سيوت إكل فايلة تف سنسرع تشيكي قبل فاسي مفتح هون برو فايلة في خاصة أهم وتكم كويس مفتح كل أنا أنا خسر لا يه هو تاريك خاص بلي جنزة أنا تزاري استعيك كربح أنا مو مجمع رحم زيت ولني مجمع تاول تقالنا كوا جاك أنا سرع حادي جا خلي مسوات جري المت الله هو أنا تحق أرد خوينس لو خوينت جبر لي نيكاي لك بقى تجري ولي لجبر جبري للخن أنا خذلتي أكل لغني إيش تني جبري خلك هذا لخس كرشي زين ليه زحلي خوينس تجردس ساعات سرحت لها سرحت تفتيتي وخا سلاسة روعي تسبيني ركا سلاسة روعس ما ريت تسخص هفتامي خان خبر كان ما برازر أخير خطوة حسن زي قبري بسرو نايس مسيري خطقه سلاما باي مول أصلا نعد لها المول باي سوموني هزي كويس سيد ولا باي سايرين سلال قور غالي تعيي مو قبر زغال أنا أنس أنا قور زغال تايس كنغانا جنزة تنك أكامن كافت كافت تلك إحاقاتني زين مسر استوديو حيث خاص جنزلي ولا خا كل شيء عص جنزلي ولا يا خمتلوا زرو زرو بديت ها سلوزي لك عص جنزلي ولا كمال تري مجمرت ها خنقانة لنا كوي يساوس كوي بدمي وا شاي قاوي زخاني نقول يا خاني خاو خندي نقرا واقع اناني سخاي سلسرة كاوس سخاص من انسى ها كردة كاي تردي كادي لي واقع خا جن بقى بسيستم جيرا قصبي لنا جيرا كاي سرحي سينس لما تسلخو نعم قدمنا حلفنا شو عتعم تذكير إله واقع كالهو زناي فقري هو تيجالي لس أواجه كا تسمع مين عشان قريولي بلقبر نقبرين الخن بس ما تأخذ زين انترفيو مسقور خن أبرازر ريكاردري قال قلته با بسرو با ترى تمام تخاف تعمي خبي ما جمرت أنا سحكة نو ما جمرت أنا سحكة أخذ قبل الخن هذا قن قص أخذ خلين لخذ برازر يرد كالهدي مسيل كاي برو أنا تقرأولي أميديا أميديا كناغري أنا أميديا كناغري أمزي أمزي أنا تسمع مين عصرت شفت هاي هاي إيفيدنسي نيكا
أنا زي ترى دنيس حدا أنا أيون خان جمر خان ناخد عم التاريخ لين أجرا كان يخو زكوا بسرو الجرن تاريخ وين أجرا كان يخو أما نم لي رثارة شكرا لك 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 بدعمي وا عسرت شفامي بجحاو بقى مش ولا شو ما انت غير الخياقه حز باي راح حز عوض حاج باي قوم بيك بري اكونت حز مو ترانسفير غير له هاي كم حز ترانسفير غير الخيا خدم طاقه ليه زوجك قال له حز يا لين كرشي انت ترانسفير غير انت ما مصحنا وزي انا شنو انا الى كاري ايول بخانون سي انا ساي ذكركم شنو زوجك هون سي مثلنا يا ببين الناس اللي واقعنا دي ببين غير الناس اللي واقعنا اس هذا يوم ولا ايش مسحنا لنا شاستينا انا انا ذكر النفن زوقع با ارى طعم حفنا دي با ترغغا مو باي ترغغا تعال خا ترغغا وي دان وي وي دان حوي ارى واقع كان دخي اشرح كوقع كاش تهل كان دان حوي تعني تعيتيو ارى واقع كان دخي اشرح 5 داخل سلكيت واقع واتساب نبزه لي ميما لا خلي نبزه 00 دان حوي بزنس كويك ازتني بنزي بنزي فاتك انا من نتا غنزي حقتك ندفع انا ما ادري ما خطا اكونت خا تكست غرل اكونت خا تكست غرل تزبين سومن اورانت نبل بيزوقع كان سومن تزبين بدحري كن ات دو تعقي شري لي اختي انا تخرجن بيزوقع كان ايور كاننيا وايو قعنان ريليز نغرا كان وايو قعنان اوكي ناينا أوكينا أنا ببي الناس لو خندي هم اللي هتحدني با عوينا الخاص با أما أنا تودي بسرو 5 شو ما لي مغرقة أنا كهز جنزي واي فاي اللي تطفي أنا ما تطفون ما تطفون بسرو كطفي أنا ما تطفون دخي مولي هاي دخي مولو أنا خد ناي دخان خا بعد هو شيء وشيء لهم يقدر ناي دخان خا أرد كهد ناي دخان أرد ديل كايكو مش هو متسبين هالكم كاين لعلس فايل ودي عوج أنا سوى تاريخ ليس بلي جنزي من ما نمين نقدر ما مجمر عليك شو؟ هم مجمر تاريخ نقرأني بسيستم نقرأ كامل سين لها وي عربي إذا قايد ولن لي أنا سايلن سلي للي موك أشي سوات اللي ونموت نحر دمغالا نقاقر وي أعطى سوات اللي خازي نزم سوات نقنا لي هم غير خطة تهلو وي إحنا نلسنا ويقروا فوق تقروا لنا أمنات كاتر حوغا وي أرهان كاقن زي كهان هاني تخيل خب كاشان تليفون ترانسفر قرأ لي أكاونت الخاص فيه هاي نسير هاي مو سومن ورحية خلت ورحية قلت لها وات هي كانت أنا ما بشرب عندي شبكة هات وقعها هاي ما وقعها كان تي خلقها مو فايلة تتفوي هاكا تتفوي هاكا حمشش ترانسفر قلت حمشش باي زوم سالو خينا أتا حمشش هاني أقبلك هاي قلت تأسير زي فوتس أنا أقبلك هاي بسر حمشش حتى حمشش هاي مو دات خلق أسرت ولا شو من تقبل الخير باي انا سمعي غني لي لوكي اخيرا كان بي غني لي امزي يا غني لي مسودا ناس بدا منك حاسنين خني هاي تكحسا صراحه شرح لك هاي تستغل لكو هاي تشرح لك مريح حكي صح هو كان بيتي ور مثلا قلت لك حبيبي قص خط قبر نقالها لو انا عسرت اش اسرع شفل نقناني لك انا انت رقاقت ولا قنا هاي تفضل لي من ترى يا جاسني ون شاو هاي ليك تفيك انا تاي اكونت شنو انا
أوكي. أنا تراجع موسى هل اللي تأكل؟ كيف حزنك أخلاق؟ كيف حزنك؟ أنا كم تهانم كأنه ما خد أنا موسى سواتني ويتو. أكون هنا غرك هلا كاس في سومنا تبين قلت له تايو. أتحجم كيش شغله هل كأنه ما؟ أنا جون تصل تلاقوه. موقع جون تصل أيوه. أيكون أي تحس بحظة بني خاصة إني أتاي دحرس دحرس رح يسكت وقعت يعني كم تخش نجران هم شاشة تحجب رأيها متى تحجب رأيكم باي تايم تايم وجب رأيكم نسرع عاوز هم زيت مثلا نيرها تايم وجب رأيكم نسرع استديو خالي مخينا دقيدي مخني قول عفوا نحن لو طمعنا كل خيانات نحن عبيدين وما تقول لي غلط أنا كوني أجلس كفو بيلا مسلم دكاسي سينو كم تكابنو قو إدبركاني شو رأي الناس ما خيرة تبعي وعني ليلة تبعي ما تخاف كم يلا حزن تطلع بالخاني ما يكير خال خاني كبعليش خمسة شهور كبرنا قاعد قاعدين تحت نزارة. تحت نزارة. تنزل لون كبرنا. خمسة شهور. خمسة شهور تحت أين كبرنا؟ أمتى أنت قاعدة؟ شو ممكن خطايرة تقولنا؟ ها؟ ستة شهور كبرنا. بكاش أكون تحس. إيش نبرنا؟ زيرو شانتر. إيش؟ نعم تاني. ها؟ أنت أكاونت لي؟ أنت أكاونت؟ تسوي أخي حزي ن أكاونت قالت لي إنها حمشش إنها تلاقي لي. مش. حمشش هذا أنا موبايلي لأكو. مش. صرت رواته؟ مش. عاود حاوي فرانك تجر هني. إيه فرانك ما. بس كاميرا ما إن حبيبنا إحنا فرانك إحنا كبرازر. زبيدي تعز كل زي تفعل. تعمل الأخبار كبرازري. ودنا. سرح زي قد فيها. بس كاميرا ما إن فرانك إحنا كان. بعرف جي غير إنت. باي قد ايش هايت سرح كوي خوينو مال الى يدي اسكع زولي خباي زو دوب هاي حمشي شحال صرت شحال بعد الى يدي عاود هاي بزقات ام يا خبير كاس لا عندهم خلي دعم يا غني لي برازري ودنا اتشنان يا كاي كرتا تاع ابشر كم قالو كاي واه حنطرا ثانك يو زاد يا انا برازري غني لي ثانك يو جايكم